عمران اللہ بندنن فضل د سبحان گورا حان گورا ختم القران د خیستاد گل پشان گورا ختم القران د خیستاد گل پشان گورا عمران اللہ بندنن فضل د سبحان گورا حان گورا ختم القران دے خیستاد گل پشان گورا ختم القرآن دے خیستاد گل پشان گورا استاد زڑگی ہر یاور مان نن پاکلا پورکڑو استاد زڑگی ہر یاور مان نن پاکلا پورکڑو سمرا مزاک ویدہ سپن پڑ کی روخانو گورا حانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا عمران اللہ بندنن فضل د سبحانو گورا حانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ستا سورا غلی ٹرخ پلوان او مشران دی گلا ستا سورا غلی ٹرخ پلوان او مشران دی گلا نن با گلو نپیشن دیخ کولی قاریانو گولا ریانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا عمران اللہ بندنن فضل د سبحانو گورا حانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا سنو اللہ نن بخت ور شوی مبارک شا گولا سنو اللہ نن بخت ور شوی مبارک شا گولا یو بخ نواز ور سرا بل رو رسل مانو گورا مانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا عمران اللہ بندنن فضل د سبحانو گورا حانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا محمد یاسر مبارک شاہ چی حافظ شی گلام محمد یاسر مبارک شاہ چی حافظ شی گلام صدام جنیل بندی دا پاک اللہ احسان و گورا احسان و گورا ختم القرآن دے خیستاد گل پشان و گورا ختم القرآن دے خیستاد گل پشان و گورا عمران اللہ بندنن فضل د سبحان و گورا حان و گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا ختم القرآن دے خیستاد گل پشانو گورا دا قادری عوام راد رومی مدرسی تا گولا دا قادری عوام راد رومی مدرسی تا گولا
حبیب اللہ صاحب زمونگا قدر دانو گورا دانو گورا ختم القرآن دے خیستہ دو گل پشانو گورا ختم القرآن دے خیستہ دو گل پشانو گورا عمران اللہ بندنن فضل دے سبحانو گورا حانو گورا ختم القرآن دے خیستہ دو گل پشانو گورا ختم القرآن دے خیستہ دو گل پشانو گورا عمر علیم تز و رحمان سے محنتو نکڑی عمر علیم تیاز و رحمان سے محنتو نکڑی کڑی نایت پر شاعری دا گلستان و گورا ستان و گورا ختم القرآن دے خیستہ دا گل پشان و گورا ختم القرآن دے خیستہ دا گل پشان و گورا عمران اللہ بندنن فضل دا سبحان و گورا حان و گورا ختم القرآن دے خیستہ دا گل پشان و گورا ختم القرآن دے خیستہ دا گل پشان و گورا دا دی نظام سپیشل فرمائش کرے دے مولانا حبیب اللہ شاہ جی خان پواز دے قاری نعیت الرحمن بٹگــــرام اور ریکارڈنگ کرے دے پی ڈبلیو او سٹوڈیو بٹگــــرام السلام